السلام علیکم، میں محمد سہیل تے تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پیو سہیل آفیشل۔ کیا حال ہے بھرا؟ ٹھیک ہو؟ امید کرنا سارے بھرا خیر خیریت نال تے ٹھیک ہوسو۔ میݙا ویڈیو بݨاوݨ دا مقصد ہے کہ اساں چینل بڑا نواں سٹارٹ پئے کریندوں، جو کہ سہیل آفیشل دے ناں توں ہے۔ تے ٻہوں ہی مطلب ہے کہ چنڳے چنڳے ولاگ بݨیسوں زبردست، جو کہ تہاکوں ٻہوں ہی پسند ہوسن۔ ایویں وی آئی پی، ٻئی ڳالھ کائنا ہو سڳدا، وی آئی پی ہوسن۔ تے اساں آکھیا کیوں نہ بھراویں کوں انٹروڈکشن، تعارف کرا ݙیوں۔ تے تعارف تاں تہاکوں کرا ہی ݙتے سے، ناں محمد سہیل تے چینل دا ناں سہیل آفیشل۔ اساں ٻہوں ہی پیارا ویڈیو بݨیسوں، ٻہوں ہی پیارے ولاگ بݨیسوں، جو کہ تہاکوں ٻہوں پسند آمسن۔ تے جئیں ساݙے چینل کوں لائک کینی کیتا، سبسکرائب کینی کیتا، او سبسکرائب کر گھنن تے لائک he کر گھنن۔ تے گھنٹی کوں جیڑھا نا ضرور پریس کریسو، مطلب پریس کریسو، تے ضرور پریس کریسو۔ ہوندا مقصد اے ہے کہ جیڑھی وی اساں نویں ویڈیو بݨیسوں، تساں نے بآسانی پڄ ویسے، نوٹیفیکیشن فوراً ہی آ ویسے، تے تساں ساݙی ویڈیو ݙیکھ سڳسو۔ تے اتھائیں کریندوں ویڈیو دا اینڈ، تے باقی ڳالھیں ولاگ کریسوں، ݙوجھی ویڈیو وچ کریسوں۔ ٻہوں ہی تہاکوں ماحول ݙکھیسوں، دیہات دا ماحول ݙکھیسوں، ٻہوں ہی خوبصورت، ٻہوں ہی دلکش۔ ہݨ ہی تہاکوں ݙکھا گھندوں ماحول کہ گاؤں دا کیویں ماحول ہوندے، تھوڑا بہت ایویں ہلا گلا، ٹھیک ہے نا۔ اے سئیں دیہات دا ماحول ہے، چیک کرو۔ ٻہوں ہی خوبصورت سئیں، کیونکہ اساں دیہاتی ہوں، کھٹے ٹیٹ ہوں، شہری آہدن، ہوں تاں کائنا کھٹے ٹیٹ۔ باقی اے کزن کھڑے سئیں ساݙا، ایݙے آؤ سئیں۔ اے کزن ہے اپݨا محمد عدنان سئیں، مشہور فیمس ٹک ٹاکر ہے وے۔ تھوڑا بہت ایویں 15، 16 ایہو ہن اس، مطلب ہے کہ فالوورز ہن اس۔ ݙیکھ ڳئے ہن، کافی ہن، دیہات دا بندہ ہے نا خدا۔ اے ݙیکھدے پیو ماحول، ٻہوں ہی خوبصورت۔ ماحول وی آئی پی ہے۔ وی آئی پی ہے نا؟ ماحول وی آئی پی۔ زبردست ہے۔ تے اتھائیں کریندوں ویڈیو دا اینڈ۔ تے ولا وی آکھسوں کہ جئیں ساݙے چینل کوں سبسکرائب کینی کیتا، لائک کینی کیتا، او لائک کر گھنسن، سبسکرائب کر گھنسن۔ تے گھنٹی کوں جیڑھا نا ضرور پریس کر ݙیسو، تاکہ ساݙی جیڑھی نویں ویڈیو آوے، جیڑھا نواں ولاگ آوے، تساں نے بآسانی پڄ ونڄے۔ ایویں کڑک کر تے، ٹھیک ہے نا؟ باقی اتھائیں کریندا ویڈیو دا اینڈ۔ اللہ نگہبان۔